ایک بیروبری محبت سان صلات شریف الحمدللہ الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المحجلين حبيبنا محمد وآله وأصحابه أجمعين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين مجھا پیارا دوستو بزرگوں بھائیو اج اسلامی مہینے جو پہریوں ڈہاڑو اسلامی سال جو آغاز تھی رہو سن 1439 ہجری ختم تھیو اج 1440 ہجری جو پہریوں ڈہاڑو شروع تھی چکو اللہ کریم ہن سال کے مسلمانن جے لائے خیر رحمت برکت امن استحکام وارو سال بنائے اساں سبنی جے متھاں رب کریم ہن پورے سال میں پنجو رحمتوں برکتوں نازل فرمائے سبنی جے بچڑن کے گھرانن کے اللہ تبارک و تعالی پنجے خصوصی مہربانی سان نوازش فرمائے قرآن مجید جے اندر رب العالمین جل شانہ فرمایو تا والفجر ولیالن عشر مکھے قسم آہے فجر جو پاک پھٹی جو ما اللہ قسم تو کھنا رب دہن راتن جو قسم تو کھنا تفسیرن لکھیوا تا ایا باک پھٹی کہڑی آ جن جو اللہ قسم قرآن میں کھیوا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمایو تا ایا سال جے پہرے صبح جی باک پھٹی آ جن جو اللہ تعالیٰ قسم جے کوئی اج ڈیں ہلے پیو ہن ڈیں جے صبح جو اللہ تعالی پنج پاک کلام میں قسم کھیو دنیا وارن کے بدھایو ا تے ہی دیہاڑو کو عام دیہاڑو نہیں ای ایڈو شان ای عظمت وارو دیہاڑو ا جے جے صبح جو قسم اللہ پان تو کھنے ایں جے کے 10 راتیوں جن جو اللہ تعالی قسم کھیو ا انن دہن راتیوں مجا کن چیو تو وہ ذوالحج جو پہریوں 10 راتیوں ہیں اے کن مفسرن چیو تو محرم شریف جو ہی پہریوں 10 راتیوں ہیں جن جو اللہ قرآن میں قسم ہی محرم جو پہریوں دہاڑو پہریاں 10 دہاڑا
اللہ جے عبادت بندگی ذکر تلاوت درود سلام پڑھن جا ڈیاڑا محرم شریف جو پہروں ڈہو نفلی روزن رکھن جو وقت اسلام کھا اگ میں مدینے والے سائیں جے تشریف آوری کھا اگ میں جے کے آسمانی مذہب ہویا یہ یہودی نصارا انن وٹ رمضان جو مہینو نہ ہو اوے محرم جا روزہ کیڑا روزہ رکھندا وہ جڑے مدینے والے میر کے رب اساں جے لا چھپر ایں چھاں ایں رحمت بنائی موکلیو تا اساں امت کے رب رمضان جو مہینو برکتن وارو ملایو پر ذوالحجہ ان محرم جے 10 دین جا روزہ مستحب قرار رکھندو تا اجر ایں ثواب ملندو خصوصن محرم پاک جو جے کو 10 تاریخ جو روزو ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم جن فرمایا تو جے کو مانو 10 محرم جو ہکڑے دین جو روزو رکھے رب نے جے پورے سال جے گناہن کے میٹے معاف کرے چھڑے پورے سال دے اندر گناہ تھیا گندائیوں تھیوں برائیوں ای بے فرمانیوں جا کم تھی ویا کہ اسا کا ناشائستہ فعل سرزد تھی ویا ہکڑو 10 محرم جو روزو رکھو تینے ہکڑے روزے جے صدقے اللہ تعالیٰ تاں جے پورے سال جے گناہ کے مٹی چلے سو دو سستو آ یا مانگو آ جواب دیو برابر گھوٹکی میں گرمی بھی گھنی آ ڈیہاں بھی وڈا ہیں پر عشق وارا محبت وارا انہاں جے لائے کا مشکل نہ ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم جنہیں ہجرت کرے مکہ مکرمہ کے چھڑے اے مدینے پاک دے آیا کہا دے آیا گالایو تھک جی پیایو زبان نتھو وات میں جن کے زبان آئے سو گالائے اللہ مدینوں دیکھا دو ہے اللہ مدینے وارے جی زیارت نصیب کرائیں دو ہے وات میں منگ وجی نوے ہو سبحان اللہ چوت ہیاں اٹھرے جنہیں حضور ہجرت کرے مکہ جو شہر چھڑے کتھے آیا مدینہ منورہ میں مدینہ منورہ میں یہودیوں جا 3 وڈا پاڑا ہویا 3 وڈا قبیلہ ہویا جے کہ مدینہ شریف میں رہندا ہویا جڑے محرم جو ڈہو تھیندو ہویو خصوصا 10 تاریخ تے مدینے جا یہودی روزو رکھن پیا چا پیا کن حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم پوچھو تو تہا چھو تھا روزو رکھو عرض کیوں تو یا رسول اللہ 10 محرم جے ریاڑے اسا منجدا ایوں موسی کلیم اللہ جی اسا امتی ایوں منجن وارا ایوں موسی کلیم اللہ جا موسی علیہ السلام کے اللہ تبارک و تعالی جل شانو 10 محرم جے دین سمڈ ٹپائے سلامتی سان جماعت سودو پار پہنچایو موسی جو دشمن فرعون بحر قلزم میں بڈی ویو 10 محرم جے دین دشمن بڈو موسی پار پہتو پنجی جماعت سودو ایو اساں جے لا خوشی جو ڈہاڑو آ چو تے انہی ڈہاڑے تے دشمن اساں جو تباہ برباد تھی ویو ائی موسی علیہ السلام جماعت سودو پار پجی ویو انہیں خوشی میں شکرانے دے طور تے اسا 10 محرم جو روزو رکھدا مدینے والے سائیں فرمایو تفر نحن احق بموسی منکم موسی علیہ السلام جے خوشی میں جے تمی روزو دا رکھو تے موسی کے تے ماں سبنی کا ودیق ویجو آیا موسیٰ سا ودھیک رشتو مو محمد کریم جو آ فسامہو و امر بسیامی
مدینے والے سائیں پان بھی ڈہیں محرم جو روزو رکھو ایں پنجے سبنی صحابن کے بھی ڈہیں محرم جے روزے رکھن جو حکم دینو فسامہ خود روزو رکھو و امر ایں حکم دینو امر کیو چھا جو بسیام ہی پنجے غلامن کے پنجے منن وارن کے پنجے امت وارن کے حکم دینو تے تواں بے دہی محرم جو نفلی روزو رکھو او مدینے والے سائیں دے منن وارا ہترو تے مدے کنو حکم حبیب جو منندو حکم حبیب جو منندو منندو یا بہانو کندو ہاں خدا خوش کندو اللہ بھلائی چنگائی نصیب کندو یہ ہکڑو روزو توہاں دے لا پورے سال دے گناہن دے مدان جو مٹن وارو بن جی مدینے والے سائیں جدیں دہیں محرم جو دہاڑو تھیو حضرت بلال کے حکم دینو بلال جی چوائے مجا محبوب صدقو ونیا مجا سوہنا نبی قربان ونیا تنجے نالے تا مجا لجپال نبی سائیں فرمائیو تا بلال جو خبر دی یا رسول اللہ جو دہیں محرم جو دہاڑو سائیں فرمایا تا جو منہ روزو رکھیو بلال تو رکھیو یا رسول اللہ منہ بھی رکھیو او بلال ماں محمد کریم تو کے حکم تو دیا ونج پورے مدینے میں ونج اعلان کر تا جو دہیں محرم جو دہاڑو ماں محمد کریم روزائے تو آیا ابو بکر روزے میں عمر روزے میں عثمان روزے میں مولا علی شیر جلی روزے مجھے نیانی فاطمہ الزہرا بھی روزے میں اے بلال ونج مدینے میں اعلان کر مدینے جو جے بہراڑیوں آئیں ننڈا ننڈا گوٹھ ہیں انہن میں بھی ونی پڑھو پھر آئے سبنی کے چو تا جو جیں بھی روزو رکھوا سو تا پنجو روزو پورو کرے پر جیں روزو نہ رکھوا وہ بھی اجو کو دیاڑو روزے دارن وانگر گزارے روزو رکھو پھر پٹی کاگ میں کھائے بو سہری کھائے بھی روزو رکھو پر جے صبح جو کھائی پی بیٹھو تو ہن روزو نہ تھیندو نا صبح جو کھائی پی بیٹھو ناشتو کرے بیٹھو تو روزو کون تھیندو پر مجھے دلبر نبی اعلان کرایو تے جے بھی روزو نہ رکھو آ بھلی ناشتو کرے بیٹھو آ پر ہانے ماں اعلان تو دیاں ماں محمد کریم حکم تو دیاں تب باقی دہاڑو روزے دارن وانگر گزار جو کھائے جو نہ پی جو نہ پنجے گھر وارن جے قربت میں نہ ونج جو جیئے روزے دار پنجے روزے جے دوران پابندیوں میں ہوں دعا جے روزو نہ رکھو تو تڑھیں بے روزے جو پابندیوں کریں دیئے پورو کجو جنی مل بلال اعلان کیو پورے مدینے وارن جن روزو رکھو ہو سے تروزے میں پر جن نہ روزو رکھو ہو سے بھی روزے دارن وانگر تیویا پانی کھادا پیتا بند اصحابیانی بی بی ربیہ بنت معوذ بن افرا رضی اللہ تعالیٰ نہ روایتی کرے تا اساں پورے مدینے وارن تا روزو رکھو پر اساں جے ننڈڑن بارن تھنج پیاک بارن بھی روزو رکھو عاشق ہو یا نسی محبوب جو حکم ملے تا مڑندہ کتے تو تا بہانہ گولی دو ہی نے گرمی یا کاڑ ہوا کیا روزو رکھو
عشق وارا محبت وارا پورے مدینے وارن روزو رکھوا پر جن کے روزو نہ ہوئیو تن بے کھائن پین بند کرے چھلیو بی بی روبیہ تھی چوے تسانجا بچڑا تھنی تے ہویا اساؤنن کے تھنی پیارن بھی بند کرے چھلی تھوڑا پوچھے چھو تھوڑا پوچھے چھو شاباز بی بی روبیہ سائن تھی فرمائے تسان پنجے بچن کے جے کے ننڈڑا بارڑا ہویا تن کے تکھا دو پی تو روکیو سی پر جے کے تھنی پیاک بارڑا ہویا انن جب تھنی بند کئی سی جو دل پر محمد جو پیغام ملیو پورو مدینو روزے میں ننڈڑا روزے میں بڑڑا روزے میں مرد روزے میں نیانیوں روزن میں مرد عورتوں روزن میں تاں جو بی بی سائن دی فرمائے تد اساں جا ننڈڑا بارڑا تھنی جیلا روان پیا کھیر جیلا روان پیا تک گڑا گڑیوں راندی کڑا انن کے ہتھ میں ڈئی پرچائیوں پیوں تک پرچی ونے راندی کن میں ریجی ونے پر کھیر ان پیاری اندیوں سی پانی ان پیاری اندیوں سی مانی نکھارائی اندیوں سی جو دل پر محمد اجو ڈئی محرم کے روزے وانگر گزارن جو حکم ڈنو پورو مدینو روزی پڑھ موڑے دھیان کہو محرم جو روزو نفلیا چاہے گا لائو رمضان جو روزو فرضیا رمضان جو روزو فرضا چھڑی دو ہکڑو روزو رمضان جو جانی وانی چھڑے جے انہیں کے نم لکھ سال جہنم کی باہ میں ساڑی ہوئی ہکڑو روزو چھڑے رمضان جو نم لکھ سال جہنم کی باہ جو عذابا پر نفلی روزو محرم جو رکھے تا ثوابا اجرا نیکیا نہ رکھے تا گناہ کو گناہ نہ ہے نفلی روزو پر عجیب گالا جو ننڈڑے بارن کے رمضان جو روزو رکھن فرض نہ ہے رمضان جو جکو فرضی روزو آسو فرض آئے انہیں تے جکو بالغ ہو جے جوان ہو جے انہیں جے متا فرض آ پر ہے نہیں محرم جو نفلی روزو سو بارن پہ رکھو تھنج پھاکن پہ رکھو چھا جی کرے گال چھاو راز کہڑو ہوئے حکمت کیڑی ہوئی جو نہیں محرم جو روزو ننڈڑن بارڑن بھی رکھو بڑن جوانن بھی رکھو اڈڑن بھی رکھو پر تھنی پیا آک بارن بھی یہ روزو رکھو انہیں میں راز کیڑا اصل میں حکمت یہ ہوئی جو مدینے والے سائیں کی نظر رگے مدینے وارن تے نہ ہوئی پر دل پر محمد کی نظر کربلا جے میدان تے بھی ہوئی تو وہ دیہاڑو ایدو نہیں محرم جو نیوں دو جمعے جو دیہاڑو ہوں دو مجھا بچڑا کربلا جے میدان میں بکھارا میدان کربلا میں انن جو پانی بند ہوندو انن جی مانی بند ہوندی مجھا بچا کربلا دے میدان میں مجھے کلن جو سوار حسین انیارو ہوندو مجھو علی اکبر انیارو ہوندو مجھو ننڈڑو علی اصغر انیارو ہوندو مجھے نیانی زینب انیاری ہوں دی مجھے سکینہ انیاری ہوں دی ایک پانی جے بوند جیلا مجھو گھرانو پیاسو ہوں دو رنجا چپڑا خوشک تھی چکا ہوں دا
हबीबन डिठो पे त मुझे मदीने वारन मुझे बचड़न के उन ऋण रेगिस्तान करबला में उनन जी पानी जी बंदिश हुंदी अज उए बुखारा उजारा नहीं मुहर्रम जे दिहाड़े ते हुंदा त दिलबर मोहम्मद करीम उनन करबला जे प्यासन जी सुन्नत अदा करण जे ला पूरे मदीने वारन के हुकुम नो अज खादो बंद कयो अज पीतो बंद कयो अज पानी न पीजो अज मानी न खाए जो जो करबला में मुझो अली असगर मासूम मुसाफिर हल्या करे मोकलानी मुसाफिर हल्या करे मोकलानी प्यासा सैयद न पीताऊं पानी मुसाफिर लाव्या जो सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैक या हबीब सल्लल्लाहु अलैक या रसूल अल्लाह वसल्लम अलैक या हबीब अल्लाह दोस्तों उन साल जे साल इमाम हुसैन शहादत मानी उन साल सही मुहर्रम जुमे जो दिहाड़ो ए अजीब इत्तफाकात हन साल में नहीं मुहर्रम जुमे जो दी जेडी मल मैदान करबला में मुझे महबूब जा बचड़ा करबला जे मैदान में पंजे नाने जे दीन बचाएन जे लाए निकता हुया मुझा दोस्तों जेरी मले दुश्मन होनों 72,000 जो लश्कर हुयो हिनो सिर्फ 72 जन मैदान करबला में यजीद जे लश्कर जा 4,000 परेदार रुगे फुरात नदी ते बीठा हुया 4,000 सिपाही पानी ते परेदार हुया त कें बि नबी जे बचड़े के पानी जो हिकड़ो ढुक न मिले जिनी मल खेमे जे अंदर इमाम अली असगर तड़पियो हो उन्हें जी उन्य जे करे चपड़ा खुश्क थी व्या जिनी मल गाजी अब्बास उन्हें जी उन्य डिठिया त मश्क कुल्हे में विथई पानी जी खली खणी फुरात नदी दे हल्यो आ उनो 4,000 परेदार के तीर खयूं बीठा के नेजा फाला के तलवारूं खयूं बीठा होया पर जिरमल हैदर करार जो बचड़ो आयो आ जिरमल हैदर करार जे शहजादे हकल कया त दुश्मन जे सिफुन के ड्राईंदो चीरींदो फुरात नदी ताईं वञी पहुतो आ पानी जे अंदर दाखिल थी बुक भरी मां प्यासो आया उंजारो आया पानी पिया जेरी मल बुक भरी इमाम हुसैन जी उंज याद अची वसी अली असगर जी उंज याद अची वसी पंजो पान के पान चई अब्बास किए थो पानी पी उनो नबी जे कुलन जो सवार हुसैन उजारो
او عباس کی پانی پیندے کی بک بھری دے انہوں نبی جو نیانیوں پیاسیوں ہن ماسو مالی اسگروں جارو وہ بھریل بک ہیٹ چھجیں چھئیے پانی نہ پیت جیسی تہی حسین لجبال کے پانی نہ پیاریا پانی جی کھلی بھرے جری مل واپس موٹیو آ دشمن چوداری پھری وجن تھا تلوارن جا وار کندو انن کے ہٹائیں دو رہیو اکڑے ظالم جو تیر رہیو مشک جے اندر تا پانی وی ہیٹ وہی کربلا جی ریت تے پانی سارو کھلی خالی تھی وہی مجا دوستو حضرت غازی عباس جی کھڑی کھلی نکتو آ کلے میں کھلی لڑکی لا ہکڑے ظالم تلوار جو وار کیو باہ مبارک وٹ جی وئی وری پانی جی کھلی بے کلے میں لڑکانے وری اتے تلوار جو وار جو آ بی باہ وٹ جی وئی اے در قرار جے بچے پانی دی کھلی کے بات میں چھلے ہوگا ای پانی نبی دے پاک گھرانے کے پوچائنو آ جری مل پانی دی کھلی کھنی ہلیو آ ظالم تیر ہیو کھلی جے اندر پانی زمین تے وہی ہوئی مجھا دوست حضور جی نگاہ ان پاسے ہوئی تہی دیارو مجھے بچن تے امتحان جو اچن وارو آ آزمائش جو دیارو اچن وارو آ انن کے بکھائیں پیاس ہوں دی تڑے مدینے وارے سائیں پورے مدینے میں اعلان کہو تا سب جو نفلی رو محبوب جے بچن ان دہاڑے کے اللہ جے بندگی میں گزاریو محبوب جے حبدارن حضور جے فرمان سان ایو دہاڑو نفلی روزے میں گزاریو پر اج حبدار صدائن وارو نبی جے اہل بیتن جو پان کے حبدار سمجھائن چون وارو اج نہیں محرم جے دہاڑے تے بھنگ جا چرس جا تو گاڑا تو ہنے او مٹھا گاڑا شربت مٹھا بوڑ مانیوں ردھے پچائے کھائے تو چھے تو ماں آل پیت جو حبدار ہے حبدارن جو تدری کو چھا ہوئیو نبی سونے چھا سے کاریو اہل بیتن کین عمل کرے دیکھاریو اصحابن کین عمل کیو اہل مدینہ مدینے جے رہوا سن ایو دیارو کین گزاریو تُو ایو دیارو کین تو گزاری انصاف تُو پان کر رب تُو کے سمجھا کل لنو آ ما یو انصاف توتے چھڑیاں تو تُو یو دیارو کیاں تو گزاری نبی مدینے وارے سائیں یو دیارو کیاں گزاریو حضور جی آر بیتن یو دیارو کیاں گزاری چو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سب پڑھو صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مجھا دوستو جرمل ہے امام حسین میدان کربلا دے ہلیو تے ہکڑے ہتھ میں تلوار بے ہتھ میں قرآن کلایو چاہو تمہیں ہتھ میں اللہ جو قرآن اے زبان تے قرآن جی تلاوتا ہی آیت پیو پڑے ان ولی اللہ
مجھو وارث اللہ ہوا مجھو مددگار اللہ ہوا الذی نزل الکتاب وہو یتولی الصالحین مجھو وارث مجھو والی مجھو مددگار اللہ ہوا جہی قرآن نازل کیو وہی صالحین جو وارث وہی اللہ ہوا وہی مددگار اے یزیدیو تمام وٹ ہتھیار ہیں لشکر ہیں گھوڑا ہیں نیزا ہیں بھالا ہیں محسین وٹ رب جو قرآن میدان کربلا میں سونے حسین جو ساتھی رب جو قرآن انہیں جے ہتھ میں اللہ جو قرآن ہوئو حب دارن کے پنجے محبت دارن کے سبق سے کھارین تمو حسین جی محبت رب جے قرآن گھٹکی وارا تو کتری قرآن سا محبت رکھیا او قرآن کھانجے مو موڑی دیں بس ساری عمر پیو لوڑی دیں قرآن کھانجے مو موڑی دیں بس ساری عمر پیو لوڑی دیں قرآن خدا جو کلام آئے ملیو امت کے انعام آئے قرآن خدا جو کلام آئے ملیو امت کے انعام آئے ان کھانجے مہڑو موڑی دیں پو ساری عمر پیو لوڑی دیں کدیں قرآن کھولے پڑی او مٹھا صبح جو سویل اتھی فجر پڑی پو ہکڑی ایمی بے میوں کو سی پارو قرآن جو پڑ سجو دیوں تنجو خیر برکت رحمت امن سکون داہوں تو کریں سائیں روزی میں برکت نہ ہے سائیں تنگی وکوڑے ویا وہ دا تو قرآن کھا موہ موڑیو آ برکت تو کھا کھجی ویا تو قرآن پڑھو تک برکتوں تجھے گھر میں تجھے کاروبار میں تجھے دکان میں تجھے مکان میں اللہ برکتوں جو نزول تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا برکتن جے نازل کرن واری اوا ذات جے فرقان ہے قرآن فیصلے وارو کلام یعنی رحمتوں برکتوں آسمان میں ایندیوں ہیں اللہ نازل کندو آ وہ جے قرآن نازل کیو آ یعنی قرآن سا گڈو اللہ تعالی رحمتوں برکتوں رکھائیں او مٹھا یو قرآن تجھے گھر میں رب جے قانون جو کتاب آ کترن گھرن میں رٹھو آ ڈہ پندرہ پوتیوں ویڑے قرآن کے جارن میں رکھے چلیں دا دھوڑ جمی تھی ونے کو چھنڈے کھولے پہن دلا تیار دس جمی ویہ قرآن جے مٹھا یا موبائل جے کا ہتھ آئی یا سجو دین موبائل جے او مٹھا یہ دنیاوی مقصد تو کے کم نہیں دئی اللہ جو قرآن پڑھ جے کو دنیا میں بھی کم چے آخرت میں بھی کم چو اللہ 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 مجا دوستو میدان کربلا میں مجھے امام حسین جے خیمن منجان
سونے حسین جے ساتھن جے زبان نمجا قرآن جی تلاوت جو آوا یزیدی خیمن مجا گائن بجائن جو آواز پہ آئیو وہ تمہاں کے یزیدی طریقوں تو بنے یا حسینی طریقوں تو بنے جواب دیو ہاں یہ گائن بجائن رقص سرود وہ مٹھائی ہو تو یزیدی طریقوں حسینی طریقوں تو قرآن جی تلاوت مجھا دوستو اٹھ کٹھوں یزیدی لشکر وارن اٹھ کوہی انہیں جو گوشت کباب اٹھائے عورتوں گائن پیوں نچن پیوں گائن بجائن ہوئو شراب ہوئو کباب ہوئو اے یزیدی ٹولو ہوئو اے نو حسینی جماعت ہوئی جتے اللہ جو قرآن ہوئو نماز ہوئی نبی سنے جے متا صلات جی جھنگا انصاف کرنا عدل کرنا تو پانا تو یزیدی طریقو کھیو تھی یا حسینی طریقو کھیو تھی گائن وجائن شراب کباب بے حیائن جا کم گناہن جا کم بد کردار انوارا کم او مٹھائیو تو یزیدی طریقو آج حسینی آئی تچو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا وسلم علی مجھا دوستو میدان کربلا میں مجھے سونے حسین جا جگر جا ٹکرا سب قربان علی اکبر جوان پٹر شہید تھی ویو علی اصغر معصوم انج جے کرے تڑپندے پنجے رب سانی ملیو حضرت قاسم بھائٹیو امام حسن جو جی نشانی حضرت امام حسین جے اکھن جی تھدھان قاسم سونو نگاہن جے اگیاں شہید پٹر عجیب امتحان ہوئے گھر میں ہکڑو قضیو تھی پوے مانو کے کینو ڈکھ لگن دوا ہکڑو قضیو گھر میں تھی پوے اوڑو پاڑو ایندو یار ایندا دوست ایندا جے پرچائیندا گراٹڑیوں پائیندا بارو نہ با صبر کر دلاسا دیندا دلداریوں دیندا پر عجیب امتحان ہوئیو جے جو ہک نہ ب نہ سجو کٹمب نگاہن جے سامو شہید ہوئے پر سونے حسین کے کو دلداری دین وارو کون ہوئیو کو گراٹڑی پائن وارو کون ہوئیو کو دلداری دین وارو کون ہوئیو یہ مجھے زبان یہ مجھے کلم چھا پیش کرے حسنین جو غم ہی مجھے زبان ہی مجھے کلم جیری ملا علی اکبر جو لاش کھنن ویو جوان پٹر جو لاش میدان میں آخری بھیرو جیری ملا علی اکبر صدقیو یا بتا ادرکنی یا بتا بابا پوچھ جائے علی اکبر وجہی تو بابا پوچھ جائے علی اکبر وجہی تو جڑی مل علی اکبر جو آواز کنے پیس خیمے ماں تکڑو ٹروڑن دو بیو ونی ڈٹھے علی اکبر کربلا دی دھرتی تے زخمن میں چورا سر مبارک علی اکبر جو کھڑی پڑی جھولی میں رکھی گلن تا
کربلا جی اکے پیو بچڑے کے سینے سا لاتئی ای نیمانا نین کھڑی علی اکبر اپے کے نٹو علی اکبر دید کھڑی پدے اپے جے چہرے کے نٹو اپے پدے بچے کے نٹو ای دم پر حدیث پاک میں ابن اساکر روایت آنے تو جنی مل بچے جو لاش علی اکبر جو کھڑی واپس موٹیو ویو پیت امام حسین جی داڑی کاری ہوئی موٹیو تے سوہاری سفید پڑی چکی ہوئی دکھ کے سٹھائیں غم کے سٹھائیں غم برداشت کیئیں ان غم سہن جے کرے ونجے پیو تے جوان پیو نظر اچے موٹیو تے کڑھاڑو نظر اچے پٹر کونج ویو کاج جی رات کسی پٹر کونج ویو کاج جی رات کسی جن جو قاسم گھوٹ خدا جو قسم ہی مجھ زبان ہی مجھ کلم چھا پیش کرے حسنین جو غم ہی مجھ زبان ہی مجھ کلم ہر حور حسین کے ہار ودا ہر حور حسین کے ہار ودا وہی کربل بن جی باغ ارم ہی مجھ زبان ہی مجھ کلم چھا پیش کرے حسنین جو غم ہی مجھ زبان ہی مجھ کلم جو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ یا رسول اللہ وسلم علیک جری ملا مجھو سون حسین خود زخمی تھیو گھوڑے پاک تا ہیٹھ چے زمین تے اوڈی مل جمعے جو تہاڑو جمعے جو ٹائم شمر ذل جوشن امام حسین جے سینے پاک تے چڑھی بیٹھو خنجر کٹی شہید کرن جیلا مجھے آقا حسین فرمایو شمر تھوڑو چھاتی تا کپڑو ہٹا کپڑو جو ہٹائیں تو ان کے چھاتی سے اچھان گوڑ جو نشان اچھو بگ نظر آئے امام حسین فرمایو تو مجھے نانے محمد کریم سچ فرمایو ہوئے ایکڑو کوڑیو کتو آئے جکو مجھے بچن جے خون میں سمجھان تو اج تو مجھے قاتل ہی مکے شہید کنے پر تھوڑی دیر مجھے سینے تا تدما اللہ دی نماز ادا کرے بٹا مو پوری زندگی جڑا کر اکھ کھولی آ حسین کدے نماز نہ چھڑی آ اج زندگی ظاہری حیات جو آخری لمحو آ چھڈ تما پنجے اللہ دی نماز پڑھی وٹا متا قیامت دے آڑے بابو علی نور ہپو جے متا اما خاتون جنت معیار جے تے بچہ حسین نماز چھو چھڑی متا ادا حسین جو نورا تو ملے تے بھا حسین نماز چھو چھڑی ہوئی متا نانو محمد کریم معیار جے تے پٹڑا حسین نماز چھو چھڑی اڑے ٹائم تے مجھے سونے حسین نماز پڑھی چھا کہیں گلایو
نماز پڑھی دنیا وارن کے سکھائی تو حسین نمازی یزید بے نماز او مٹھا ہن انصاف توتے تو چھڈیا تے یزید ہی یزیدی ہی یزیدی دے ٹولے وارو ہی تے بھلی نماز نہ پڑھ پر جے سونے حسین جو حبدار ہی تے نماز پڑھ نماز پڑھ چھا تو چویں ہاں کیڑے جماعت میں ویندے کیڑو رستو اختیار کرنے کن کھولے بدھ مکھے زبان کھولے جواب دے تے کیڑو رستو جے تو کہ یزید ونے تو تے ونی کھڈ میں پاؤ تو سا مجھو خطاب ہی نہ ہے پر جے کرے تو سونے حسین جو حبدار رہی مجھے نبی جو کلمہ پڑھن وارو اہی تے پو نماز نہ چھڑ جائے نماز نہ چھڑ جائے اللہ جو در در جائے رب جے گیاں جھکن نہ چھڑ جائے یا نماز حسین جو رستو ہاں ہاں کین کے گھرائے خط لکھی گھرائے لکھائن ستائن ایزائن رستو بند کرن پانی بند کرن کہ جے بچن کے دکھائن یو یزید جو طریقو آ کہ جی دلن جائن کہ کے جسمانی تکلیف پہنچائن کہ جو پانی بند کرن ہے یزید جو طریقو آ او مٹھا حسین جو طریقو یو نہ ہے جے کنے سچو حسین ہی آہی مدینے وارے جو حبدار آہی امام حسین جو ازادار آہی تپو تو کہ نماز پڑھنی پوندی کے ساتھ ظلم نہ ہاں تجھے بنی ماں واٹ تو بہے پریو بین جی بنی آ تر تو پانی بند کی بیٹھو ہی کہ جو رستو بند کیوں بیٹھو ہی کہ کے واٹ گس نہ چھوڑی بندوق کلے تے رکھی کہ جے ننگن میاں میں پوری نظر تو رکھی او مٹھا کہ جو حق کھائی تو ونی کہ جے بنی تے قبضہ کہ جے مجا دوستو سامان کن جو چوری تو کری کیسا پھر تو کری کیسا دھاڑو تو ہنی کیسا لٹ تو کری یہ سب ٹول یہ سب رستہ یزیدی ہیں حسینی رستو یو نہ کن جو حق کھائن کیسا ظلم کرن کیسا پھٹو کرن کن تے کوڑو کیس کرن او مٹھا کن جو پانی بند کرن کن جی وات بند کرن یو یزیدین جو رستو آ مکھے امید آتا تو حسینی آئی حسینی ہم جوان دل میں محبت ہاں ہاں یہ پھڑا چھڑیو برادرین میں قومن میں دیکھی جھگڑا ہن پھڑا ہن یہ پھڑو چڑو آ پھڑو مومن کے سوندو نائیں مجا دوستو الفتنت اشد من القتل کہ کے اپھڑ مارے چھڑن کھا بے فتنو مچائن بڑو گناہ ہوا چھو تا ماری دو ہکڑو مری بین دو پر فتنو وجندو دا سوے مانو مری سگن تھا قومن جا نقصان تھی سگن تھا مجا دوستو فتنو نہ مچایو فتنے جے لائے تواں بارن مہیا نہ کیو بلک تواں پیار وارا بن جو کو بڑھل دسو تو نے میں سلیو کرایو مدینے وارے سائیں فرمایو تے بن وڑھلن میں سلیو کرائے انہ کے 20 حجن جو ثواب گھنو ثواب ملندو گھنو ملندو ثواب ہاں ऐं जेको बिन के वेढ़ाए थो उने के जन्नत जी खुशबू बि नसीब बहेशत में वञण त परे जी ॻाल्हि आहे पर जन्नत जी खुशबू 500 सालन जे पंध ते सिंघण में ईंदी जन्नत जी सुञाण इन माण्हू खे जेको फितने बाज़ आहे इन खे जन्नत जी खुशबू बि नसीब न थी सघंदी इहो जन्नत जे वेझो बि न वञी सघंदो जेको फितना मचाइण वारो تواں فتنے باز تھیندو یا امن پسند تھیندو صلح وارا تھیندو خیر وارا تھیندو یا شر وارا تھیندو بدھایو خیر وارا تھیندو یا شر وارا تھیندو ہاں خیر وارا تھیو پنجو خیر فرائے جو خیر پنجن جو خیر دوستن جو خیر پر دشمنن جو خیر خیر وارا تھیندو نہ بھلی کو تواں سا دشمنی کرے تو تواں صبر کرے تواں سا اونو ہلے تو تواں صبر کیو منجا دوستو کو دس تا اللہ جو فیصلو تھیو نا فتح حسین کے ملی یا یزید کے ملی ہاں اج بھی لکھیں کروڑے دلن میں حسین زندہ موجود بیٹھو
اجو ہر دل عاشقن دی ہر دل میں حسین ہاں خدا جو خدا جو ماں تہی دساندو مکھے مجھے دل میں حسین نظر تو اچے ہاں تواں کے حسین دی محبت اندر میں نظر اچے تھی کین کے کی نظر تھی اچے ہاں پٹڑو جے مندو تے نالو رکھندو غلام حسین یعنی حسین جو غلام کدے کے پٹڑو جو نالو یزید رکھیو بدایو کہ مروان نالو رکھیو کہ شمر نالو رکھیو پر ہر کو پنجے بچے تے نالو عباس رکھندو علی اکبر رکھندو علی اصغر رکھندو محمد حسین رکھندو غلام حسین نالو رکھندو چھو دیا حسین جی محبت سینے میں آ یزید تے عجب لعنت تھی وسے پئی مجا دوستو سونے حسین تے پر حسین دے حب دارن تے وجو رحمت رحمت پھڈا نہ کیو فساد نہ مچایو جھیڑا جھگڑا نہ کیو پراوا حق نہ کھاؤ کین جو پانی بند نہ کیو کین جی دل آزاری نہ کیو اذیت المومن نقص الکعبۃ 70 مرہ مدینے والے سائیں فرمایا کین جی دل دکھائے نہ کین جی دل رنجائے کین جی دل ایزائے ایڈو گناہ ہوا یہ 70 بھیرا کعبے کے ڈرائی ڈرائی بیت اللہ شریف کے ہکڑو بیرو نہ با بیرا نہ 70 بیرا کعبۃ اللہ کے ڈراہے ہنوں کے ہکڑے مسلمان جی دل رنجائے ہاں وہ چو تے کہ جی دل نہ دکھائیندا جواب دیو کہ جی دل نہ رنجائیندا متھے ہتھ کھنو کیسا ظلم زیادتی نہ کندا کہ جو حق نہ کھائیندا ہاں چوری نہ کندا پھر نہ کندا غریبن سا ہمدرد تھیو خیر خواہ تھیو حد ڈوکی تھیو تا اللہ تعالی جل شان جی رحمت توہاں دے متھا وسی مجا دوستو ایو آہے حسینی رستو ایو آ نبی جی اہل بیتن جو رستو ایو آ مجھے سونے محبوب جی بچڑن جو رستو ہانے رستہ بہی کھلیا پیا ہے رب ٹرگر رس دنیا مولت دنیا ایکڑا یزیدی رستے تے جھل پلکیں کے کونے کا رب ٹرگی رس دنیا ان جے لات امتحان جو رب وٹھے امتحان پرکھا دی تھی پئی پرکھا ہے یزید کے بھی کھلو رستو ہوو نا شمر کے بھی کھلو رستو ہوو نا او میٹھا رب ڈگر سڈنیا آزمائے تو رب تو کہ تے کیڑی واٹ تو وٹی ایے نہ چتو کہ کیر چمن وارو کونے پچھن وارو نہ ہے نہ رب جی ملائک پولیس رب جی تنے کلن تے رب ویہارے چلی ہے کرامن کاتبین یعلمون ما تفعلون یہ لکھندڑ سگورا بیٹھا ہیں یعلمون ما تفعلون جو کچھ کہو دا ہوئے جانن تا لکھن دا رب مولت دنیا دساں تے کیڑا پیر تو کھڑے دساں تے یزید جو رستو تو ونے سے یا حسین جو رستو پو میٹھا انہیں امتحان میں جے کے کھٹی ویا سے کھٹی ویا جے کے ہارائے ویا سے ہارائے جے کھٹی جے ہارائی ہن تو اتھئی پانا چوندئی پیو بھرے جام جم جم کھٹنا ہارن جو ہند ہی ا ہکڑا جوان کھٹندا تھا ونن ہکڑا ہارندا تھا ونن کو دے خبر تما کھٹیندو یا ہارائندو ہاں ہاں انشاءاللہ کھٹن وارا تھیندا سی محبوب جے غلامی واری واٹ وٹھندا سی جے کہ نماز نہ پڑھندا ایو نماز پنج وقت پڑھو چوری نہ کیو نشو نہ کیو کوڑ نہ گالایو پر حق نہ کھاؤ کیسا ظلم نہ کیو مجا دوستو کہ جی حق تلفی نہ کیو کہ کے دکھ پہنچی ویو آ تے ونی معافی وٹھوس ایتو اٹھی نا ادا معاف کجے ما اج اللہ جو قران بدھی آیو ہے مکھو ہی غلطی تھی مکھے معاف تو گھٹ جندے کون مجھے مدینے والے سائیں فرمایا تو مکھے قسم رب جی ذات جو تا معاف کرن سا عزت توان جی گھٹ بھی نہ عزت ودھن خیرات دین سا تاں جو مال گھٹ بو نہ ودھن مدینے والے سائیں قسم کھنی فرمایو تا معافی دین سا تاں جی عزت گھٹ بھی نہ توان جی عزت ودھندی خیرات کرن سا تاں جو مال گھٹ بو نہ توان جو مال ودھن
سخی بنجو بخیر نہ تھیو نیکی دے رستے تے ہلن وارا بنجو منجا دوستو اللہ تعالی جل شان و شال اساں کے شر سچو حبدار کرے اہل بیت دے رستے تے جیارے اہل بیت دے رستے تے موت نصیب کرے منجا دوستو رب کرے شل اوے کم کیوں جے میں اللہ راضی تھی ائی مدینے وارو تاج دار انشاءاللہ ہن نماز اج گڈ جی جماعت کرے پڑھندا سی ہاں جے کے نہ پڑھندا ہو سی بج پڑھو شروع کیو وری وعدو کرے ونجو تے وری نہ چھڈ وعدو نا انشاءاللہ اللہ سی سبنی کے توفیق عطا فرمائندو وما علینا الا البلاء اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين یا اللہ ان ساری جماعت دے راضی تھی سبنی جے دلن جو مرادوں پوریوں کر قرض وارن جا قرض اللہ بیمارن کی شفا نصیب کر درد مندن جا درد دور کر سائلن جا سوال پورا کر مشکل زدن جو مشکلاتوں آسان کر اوے کم کرا جن میں تو راضی تنجو حبیب راضی ہوجے اے مجا مالک کریم اساں جا ہتھڑا خالی نہ موٹا اساں جے ہینے حال تے رحم و کرم فرما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه